نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اسا نوکر ہیں بابا رضوی دے ساڈی جگ وچ وکھری شان ہے ساڈا نونو رضوی وسدا ہے او غیرت دی پہچان ہے ایک مرتبہ بابا خادم دے تھیا کفر سارا پریشان ہے او جتا مرضی یار دا جلسہ کرو تواڈا پیو دا پاکستان ہے یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک